سلام، عزیز گؤرنلر. بو جلسه آل-ائیلی ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنیدا کؤکوموز سول اولاجاق. آست سیملریمیز رئدیر. تیونردن ملاحظه بویورورسوز. اورتا سیملریمیز سولدور. تیونردن ملاحظه بویورون. اوست سیملریمیز دودور. منتها استاندارد کؤکدن یاریم پرده بم کؤکلنیر. بو آهنگده لا بمل پرده‌میز، لا بمل پرده‌سینی بیر ذره یئندیرمیشیک آشاغییا، لایا یاخین اولوبدور. بو حدده. یعنی لا بملوموز کی، بورادا ایدی، تقریباً بیر بئله یئنیب آشاغی. لایا یاخینلاشیب. بو لا پرده‌سیدیر، بو لا بملدور کی، اولوب لا کرن یا لا بمل ایکی. پس نمنه لا دئسک بو آهنگده، منظوروموز بو پرده‌دیر. سی‌لریمیز ده سی بمل ایشله‌نه‌جک و زیرده ده می پرده‌میز می بمل ایشله‌نه‌جک. پس اولدو سی بمل، می بمل، لا کرن. شور دستگاهیندادیر. اول میزانیمیزی باشلایاق آموزشینه. بیرینجی بارماغیمیز لا پرده‌سینده‌دیر، همان او لا کرن پرده‌سینده. راست مضراب ووروروق. ایکی ایله قویوروق سی بملدا چپ. بیر ایله حرکت ائدیریک، یئنیریک سریع دو پرده‌سینه. دودا راست چپ ووروروق. آهنگین اولی ده سکوتلا باشلاییر. ائلیه بیلیریک او سکوتون یئرینه اولده بیر دنه اورتا سیمه ده مضراب ووراق. پس نوتلاری اولور: اس، لا، سی، دو، دو.